نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا۔ پارہ نمبر 15، سورہ کہف، رکوع نمبر 9، آیت نمبر 60، 61، 62 تا 70۔ وَإِذْ قَالَ مُوسَىٰ، اور جب موسیٰ علیہ السلام نے کہا لفتاہ، اپنے جوان کو، اپنے شاگرد کو، لا ابرح، میں نہیں رکوں گا،